سبحان اللہ۔ اوندے ملݨ دے ڈھیر بہانے ہن، او ہر انداز اچ ملدا ہے۔ سبحان اللہ۔ ہنج وہے پووے تاں مل ویندے، یا ناز نیاز اچ ملدا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں، ہنج وہے پووے تاں مل ویندے، یا ناز نیاز اچ ملدا ہے۔ ہاں، کدی وچ میدان دے آ ملدے، کدی یارو راز اچ ملدا ہے۔ سجدے وچ پاک حسین آکھے، رب صرف نماز اچ ملدا ہے۔ سبحان اللہ۔ میں پڑھدا رہنا کہ گاڈ ویل لائیو اگین، ترجمہ خالق جو زندہ دوبارہ کریسے، عمل بے عمل دا نتارا کریسے۔ ݙیسے بخش عامر خدا پاک کوں، نبی سوہݨا جیندے اشارہ کریسے۔ سبحان اللہ۔ جئیں دل وچ دیرہ مدنی دا۔ اساݙا سنیاں دا عقیدہ، ایمان کیا ہے؟ قاری صاحب، جیڑھا بندہ اڄاں تک سبحان اللہ نہیں ٻولی، میں مہمان ہاں، انشاءاللہ چوتھی لائن سݨ کے ہتھ چا کے ضرور ٻولیسن سبحان اللہ۔ جملے توجہ نال سݨنے، میں پیش پیا کرینا۔ جئیں دل وچ دیرہ مدنی دا، غم اوندے نال نی ونڄ سڳدا۔ حق تلفیاں رزق حرام دے سئیں، او من ہر حال نی ونڄ سڳدا۔ توجہ، جئیں گھر وچ ذکر نبی دا ہے، او گھر تے کال نی ونڄ سڳدا۔ اللہ واسطے توجہ، اکرام نبی دے عاشق دا، ہک دوزخ وال نی ونڄ سڳدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اکرام نبی دے عاشق دا، ہک دوزخ وال نی ونڄ سڳدا۔ اور بھائی محمد بخش صاحب نے حضور دا میلاد کیتے، او ہک ٻی ذات ہے، انہیں وی حضور دا میلاد کیتے۔ توجہ میݙے ول، کیڑھی ذات ہے؟ لجپال محمد عربی توں رب سب کجھ گھول گھما چھوڑیے، جیویں آپے وسدا ہر ہر جا، اوویں یار دا ناں چمکا چھوڑیے۔ یاسین سجا تے ڳل سہرا، سر طٰہٰ تاج پوا چھوڑیے۔ پر فیض محمد وکھرا ہے، جیندا رب میلاد منا چھوڑیے۔ سبحان اللہ۔ پر فیض محمد وکھرا ہے، جیندا رب میلاد منا چھوڑیے۔ اور قبلہ محمد بخش صاحب، تہاݙے والد صاحب دی برسی ہے، ہک جملہ پیش کریساں، اس توں بعد ہک کلام پڑھ کے میں چھٹی کریساں۔ توجہ کرنی ہے۔ رب موت حیات دا مالک ہے۔ میں دعائیہ کلمات پیش کریساں، اگر لائن سمجھ آ ونڄے تاں تساں سبحان اللہ نہیں آکھݨی، آ آمین آکھݨی ہے۔ توجہ کرݨی ہے۔ میں چھوٹا جیہا شعر ہاں، کجھ پیش کرݨ چاہنا۔ توجہ۔ رب موت حیات دا مالک ہے، او خالق کل کائنات ہے۔ لکھیا موت دا بار نی ٹل سڳدا، انسان دی کیا اوقات ہے۔ اڄ محمد بخش دے بابے دی اے برسی دی خیرات ہے۔ شالا صدیق احمد دی قبر اتے وسے رحمت دی برسات۔ آمین۔ شالا بخت سوایا ہووس، قبر اچ مدنی آیا ہووس، صدقہ پاک قرآن دا یارو، پنجتن پاک دا سایہ ہووس۔ حضرات ذی وقار، صادق آباد دے نال احمد پور لمے دا شہر ہے۔ اتھاں کر ہک دربار ہے حضرت بخت فقیر سئیں دی۔ اللہ دا ولی ہے۔ اللہ دے ولی دا لکھا ہویا کلام پیش کرݨ میݙے نال حافظ یونس صاحب رلسن، مائیک اتے ݙیسو۔ سبحان اللہ۔ اللہ دے لکھے ہوئے ولی دا کلام پیش کرݨ بزرگ۔